سلام كما يتصنعوا كوراتن فتواتن تخاتلتي سامي جين سايت نسوانس بيكتشرز بمتحوار لا وهم لو بلونا سنو لبنا حويت مدلاو حزنا لكم متسينا زلنا افتنا يوتيوب شانالنا ابالات مخان سبسكرايبن شير تكبروا نحطكم مو لو معنتي حدش حساب حدش ملختي نحيزنا متسينا زلنا صبوت انيت كم زلوكم ان تعلني تسفاون يقبر ያው ቅድሚ ብዙሓት ዓመት ክልተ ዓመት ለኣክል ኣቋሪፅና ነርና ያው ብትለጋጠመ ጦርነት ምክንያት ሕዚ ግን ብሓድሽ መልክዕ ምድላውና ጀሚርና ኣለና ሆፕፉሊ እቲ ምድላው ከም ትፈትይዎ ተስፋ ይገብር ንዝህልወኩም ዝኾነ ይኹን ሓበሬታ እውን ወይ ድማ ርእይቶውን ክትልኡኽለይ ክትፅሕፉለይ ትኽእሉ ኢኹም እሞ ሎማዓንቲ ካናዋህም ለብሎ ሓሳባት እኒአው እቶም ሓሳባት ታዮም ከመይ ጌርና ኢና ኣብቲ نيجاتيف environment قبل وزحو محبرسب ويدما كونتات هيوت كنخون نخلينا هم يجرنا هنا positive ويدما أون تاونت مايند سيت كهلنا الليفل تكنيكاتنا ندري مالتيو زي كبلت له ياو نيجاتيف environment ويدما على تاوت كونتات ويدما تصبواتات أو هيوتنا أبحث حلم قصقاس نيو يوم زوم قصقاسات يوم هم يجرنا هنا لا positive يروم ليفل بزحات سواتي حتى يومه أنا كافتي لون ببون كاب بزحات سلطنات كابلها فلون مدرخاتون تومي غلم تخوم حسابات نويم hopefully توم حسابات أب هيوتنا أبلاين قبرم تخوينا روي لخونا لوتي كنوم تقلهم نخلنا دبلمنا تميني احتر لما بال كونكريتهم بوينتات أبقى على دما توم بوينتات بتعم صفحات سلزخون توم نتفتات صفحات سلزخونه حد حنا نتفتات أرسيبنا نواقع لبينا نزاتي لبينا نمخخر لبينا مالتي تنامل جمران كل جزء negative environment نا positive shift للمقار it's very difficult بتعمل challenging مخنياته مس حلو في الحرب بايتانا تتحت سلالخانة مالتي مو متحسبات إذا عينت زي مايند سيت سلالي ولهم خمزي عينت shift للمقار أتقامي مو تنامج مرة سكيل ويدما تنامج مرة نتبتع يكون دخل ناي paradigm shift ويدما نا مايند سيت reset مقار سكيل كلنا يقبا مالتيو كل جزء نري له ملكتانيو نري له العالم نري له ملكتانيو السو كم تايد متوي كوات تحساسوانا دما كاب دحر بايتانا كوات تعبيانا كاب تمرتويتنا كم حبرسلنا بتشا كم نبوهم كم نملكتهم كل جزء نوصل حسابات مي ويم زوم حسابات زيوم بزح جزء قالوا تهاو طرح العالم نري له ملكتاته خوينو أبي هو رأينا الخونة يخون which is observe نقبرو لخونه يكون observation نادما negative view نترك لي ولهم يكون لخدمات نعمل جمرة نا paradigm shift يكون قبري قبلنا مالتي لك حنت مكينة لا توقع عزت نيرة كاب حدا ماشنا وحدا ماشي shift القبر ماش خمر اللي يتخوينه إحنا قلنا يا ملاخ اختار shift نقبرو لخد من قدي كن حسبي لقبلنا مالتي حسابات خان بدن بي كنا نترومي لقبلنا تاي الحسب له حساباتي تايوم تعمتي وتنتبه له معنات بزح ጊዜ እንትና ናይ ሓሳባትና ውጤት ስለዝኾና ማለት እዩ खाሊ ናይ ነገራት ፖዚቲቭ አስፔክቶም ወይ ድማ አዎንታዊ አስፔክቶም ክንሪኦም ንፍታን ማለት እዩ ያ ብዙሕ ጊዜ ነገራት ኣብ ህይወትና ተጋጥሙና ተሎ ኣክንዲ ተኣሉታዊ ኣክንዲ ተኣዎንታዊ ሳይድ ምራይ ተኣሉታዊ ሳይድ ናንሪ ማለት እዩ እዚ ብዙሕ ነገር ልመጽ ሳብኮንሺየስ ማይንድና ፕሮግራም ብልገበሮ ክኾን ይኽእል አትሊስት ግን ኤቭሪ እንቅስቃሴና ኣብ ህይወትና ልመጽና ነገራት positive aspect of مرأي بتعمي ناي positive energy كلنا الحجزنا من قدر يمو لهنا نجر خدات مكان له فيوت أوكي زي تمرت كمانية زي صناعتي تنكارك فترة ليس للدليل لخا ناي محسابي ناي مرد أي عمخا مور كنا زايدي قبلنا مالتي which is very huge topic أبغى تعلمون بس في حكي رأينا صوتنا من جمع سكيل تاينا ناي paradigm shift مقار كاب على تاوي ناب أهون تاوي perspective مملكات يو مالتي تخلاي مس أنا positive لهون environment ويد ما positive mindset كندي تدلينا محاور السبناي كوابيناي ويد ما أختناي سلفناي نمتاي إن circle كنجبري تبأنا نب أون تاونت للو محاور السب لما نجي energy flow لجور سوات كن قرب ويد ما كن تأتاته ويد ما communicate كنجبري لجبأنا مالتي بزح جزء سوات تايم لتقومه بدليو هيوت أونتاوي هيوت يمدلي ويد ما positive هنا هيوت يمدلي سناي حساب فقري حاليت متحقق هذا اللي هو هيوت يمدلي بانت أرجن most time consumed جورجن ناتو أنت أريهم مالتي محازتنا
ካልኦት ተኮይኖም ኔጌቲቭ ጥራሕ ኢነርጂ ዝሰዱ ጥራሕ ተኮይኖም ወይ ድማ ንምልከቶም ሚድያታት ብጣዕሚ ኔጌቲቭ ኢምፓክት ይፈጥሩና ተኮይኖም ብኡ መጠን ድማ ንውዕሉ ቦታታት ኔጌቲቭ ቫይብሬሽን ዘለዎ ተኮይኑ ትንደለይ ህይወት ክንረክብ ወይ ድማ ትንደለይ ፖዚቲቭ ማይንድ ሴት ንምርካብ ኣፀጋሚ ስለ ዝኹን ስቲሎ ማለት ቼክ ንግበር እንደና ላክሊና ብሓዙትናይ ባዕልናይ ኢቫሉዌት ንገብር እንደና ላክሊና ካፍቶም ኔጌቲቭ ኢነርጂ ዘለዎም ሰባት ርሒቕና ናብ ፖዚቲቭ ማይንድ ሴት ዘለዎም ፕሮግራማት ይኹን ሰባት ይኹን ፕራክቲስ ንገብረሉ which is second step ማለት እቲ ካልኣይ ስቴፕ ሳልሳይ ሰልፍ ኬር ምክያድ እዩ ማለት ሰልፍ ኬር ወይ ድማ ዓርስኻ ምንክብኻብ ዓርስኻ ምሕላይ ዓርስኻ ፅቡቕ ስምዒት ንክህልየካ ኣብ ባዕልኻ ምስራሕ ማለት ሰልፍ ኬር ሞ ባዕልኻ ምንክብኻብ ንባዕልኻ ግዜ ምሃብ ማለት ሰልፍ ኬር እዚ ብጣዕሚ ፅቡቕ ብዙሓት መፅናዕትታት እኒአው እዮም ሰልፍ ኬር ተተሓዙ ብዙሕ ግዜ ንካልኦት ሰባት ኢና ኬር ንገብር ንባዕልና ክንደይና ላክል ኬር ኢና ንህብ ንባዕልናስ ክንደይና ላክል ኢና ሓልየትን ፍቕርን ንልግስ ማለት እዩ ያው ኣብዚ 21 ክፍለ ዘመን ኢና ኔና ብዙሕ ሰብ ሓልየትን ፍቕርን ካብ ደገ ይቅፅብ ብጣዕሚ ልሕዝን ነገር ማለት እዩ ኤክስተርናላይዝድ ዝኾነ ሪሶርስ ኢና ንፅበ ማለት እዩ እዚ ክኾነ የብሉ እትና መጀመርያ ፍቕሪ ባዕልና ንባዕልና ክንህቦ ይግበአና ማለት እዩ ካልኦት ሰባት ናይ ካልኦት ሰባት ፍቕሪ ናይ ካልኦት ሰባት ፍትወት ናይ ካልኦት ሰባት ሓልየት ካልኣይ ደረጃ እዩ እትና መጀመርያ ሓልየትን ፍቕርን ባዕልኻ ንባዕልኻ ትልግሶ እሞ ኣብ ፌስቡክ ተግንዮ ላይክ ኣብ ሶሻል ሚድያ ትረኽቦ ላይክ ጀኒውን ላይክ ክኾን ይኽእል እዩ እቲ ሓቀኛ ጀኒውን ዝኾነ ኬር ፍቕርን ካባኻ ናባኻ ልመፅእ እሞ ንጎሆ ተላዒልካ ኣብ ሕድሕድ ምንቅስቃስካ ኣብ ሕድሕድ ምንቅስቃስኺ ንባዕልኻ ኬር ክትገብር እዩ ዝግበአካ ናይ ባዕልኻ ግዜ መዲብካ ምስ ባዕልኻ ግዜ ትሕልፈሉ ኣብ ትፈትዮ ቦታ ኸይድካ ፅቡቅ ኢነርጂ ተግንየሉ ምስ ባዕልኻ ክትሰባሰብ ተለኻ ምስ ባዕልኻ ፅቡቅ ግዜ ክትሕልፍ ከለኻ እሞ ሰልፍ ኬር ፊዚካልና ሜንታል ስቴትና ፖዚቲቭ ክኾን ሳፖርት ይገብር ማለት እዩ እዚ ኩሉ ግዜ ክንርስዕ የብልና ሜንታልና ብጣዕሚ ቴኬር ክንገብር ይግበአና ፊዚካልና ድማ ቴኬር ክንገብር ይግበአና ክንከባኸቦ ይግበአና እዚ ሰውነት እዚ ቴምፕል እዚ እሞ ሳልሳይ ስቴፕና ሰልፍ ኬር ኤቭሪ ዴይ ኤቭሪ ሰከንድ ክንርስዕ ከም ይግበአና ማለት እዩ ካሊእ ራብዓይ ስኪልና ማለት እዩ ብዙሕ ግዜ ፖዚቲቭ ማይንድ ሴት ዘለዎም ሰባት ትኩረቶም ኣብትና ቻሌንጅ ወይ ድማ ፕሮብለም ከጋጥሞ እንተሎ ትኩረቶም ኣብቲ ሶሉሽን እዩ ማለት እዩ ኢነርጂዮም ሓይልታቶም ሓሳባቶም ትኩረታቶም ኩሉ ግዜ አንታይም ፎከስ ዝገብሩ ኣብቲ ሶሉሽን እዮም ማለት እዩ ኔጌቲቭ ማይንድ ሴት ተሃሊና ወይ ድማ ብዙሕ ግዜ ኣሉታዊ ቶክሲክ ዝኾነ ኢነርጂ ሓሳባት ተሃልዮምና ግን ትኩረትና ብዙሕ ግዜ ኣብ ምንታይ እዩ ኣብቶም ችግራት እዮም ኣብ ምንፅርፃር እዮም ኣብ ኮምፕሌን ኣብ ሕርቃን ኣብ ንዴት ዝበሉ ስምዒታት ኔጌቲቭ ኢነርጂ ካብ ለመንጩ እዮም እሞ እዚኦም ንገብር ተኮይና በእርግጠኝነት ሶሉሽን ከነምፅእ ንኽእል እዩ ሰው ካብ ፖዚቲቭ ማይንድ ሴት ኤክስፔክት ዝግበር ሰብ ታዩ ትኩረቱ ኣብቲ ቻሌንጅ ብምግባር ኣት ሴም ታይም ኣብቲ ሶሉሽን ፎከስ ብምግባር እቲ ፀገም ክፈጥሩሉ ዝኽእሉ መንገዲ ምርኣይ እዩ ኔክስት ስቴፕ ሓምሻይ ናይ ኣስተውህሎ ናይ ምስጋናን ፕራክቲስ ዝገብሩ ሰባት ሞስትሊ ናብ ፖዚቲቭ ማይንድ ሴት ተውት ወይ ድማ ኢነርጂ ኒዎም ኢሉ ብለና ብዙሓት ፅንዓታት ማለት እዩ ግራቲቲዩድ ምስጋና እቲ ናይ ደቂ ሰባት ዝበለፅ ሚስጥር ሂወት ዘለዎ ሂወት እኒአዎ ኢለ ይኣምን ህነመስግን ተለና ይውሰኸና እምበር ኣይቐነሰናይ ብልገርም ነገር ማለት እዩ ምስጋና ግን እሱኢልኻ ኣውቶማቲክ ወይ ድማ ላይክ እንታይ ይበሃል ኣብ ኣፍኻ ስለ ዘሎ የቕነየለይ የመስግን ጥራሕ ዘይኮነስ ካብ ውሽጢ ልመንጭወ ካብ ልብና ልመንጭወ ተረዲእና ፊል ጌርናዮ ኣብ ሂወትና ብጣዕሚ ቫልዩ ከም ዘለዎ ተረዲእና ነመስግን ተኮይና እቲ ናይ ሂወት ፀጋ እቲ ናይ ሂወት በረከት እውን ከም ልውስኸና ኢለ ኣምን እሞ እዚ ሳይንስ እውን ከዚ ብጣዕሚ ብዙሓት መፅናዕትታት ካብ ዝገበሩ ለመስጉን ሰባት ክንደይና ይላክል ሕጉስ ሂወት ከም ዝነብሩ ለመስጉን ሰባት ክንደይና ይላክል ብዙሕ ዕድመ ከም ዝነብሩ ለመስጉን ሰባት ክንደይና ይላክል ኣብ ሂወቶም ኣብ ስርሖም ውፅኢታውነት ሂወት ከም ዘለዎም ብዙሓት መፅናዕትታት እኒአው እዮም እሞ ናይ ኤቭሪ ታይም ናይ ምስጋና ግዜ ክህልየና ይግበአና ማለት ካብ ውሽጢ ንመንጭወ ካብ ልብና ፊል ንገብሮ አንደርስታንድ ንገብሮ ብጣዕሚ ቫልዩ ዘለዎ ኢነርጂ ዘለዎ ምስጋና ኣድላዩ እዩ ብጣዕሚ ማለት እዩ ካሊእ ምዝ እንተተሓዘ ኣብ ሕድሕድ ምንቅስቃስና ማይንድፉል ዝኾነ ወይ ድማ ህልው ዝኾነ ኣስተውህሎ ዝተመልኦ ምንቅስቃስ ኣድላዩ እዩ ዝንገብር ተኮይና ኣእምሮናን ሰውነትናን ተመዛዚኑ ባላንስ ገይሩ ስለ ዝኸድ ማለት እዩ ሞ እዚ ብደንቢ ፕራክቲስ ክንገብር ይግበአና ኔክስት ናብ መጨረሻ ስቴፕ ማለት እዩ ናብ ፖዚቲቭ ማይንድ ሴት ንክንድይብ ዝሕግዘና ቴክኒክ እንታይ ኣሎ ናይ ሰልፍ ዓርስኻ
كللات تقبر يقبأ كمان باوندريز شيلد نقبر يقبأنا مالتي مو بزحت جزء انترفيس لهون عالمنا نقبر لنا نحنا بزحت سواتنا نراقب على حدث من قفاسنا كمان حليفهم بزحت سوات نراقبينا نوقعنا حسواتنا شير نقبرينا مو هيلز لهون باوندريز كلنا يقبأ مالتي energy like energy حيلي نيو أبزي environment نامو إذا حيلي زي مايند سيتنا بحد جزء كربو شو ويدما like لو تكمل تسألفولو بتعمي توكسيك لهون energy كموت أنا يخلي مو زي لهون باوندرنا تنكر له لك خوني ومالتيو بنا خالد سوات حساباتي بنا خالوت حساب مرزام ما الرج إلنا كنربش كندنقط كان بلاك بأننا مو هيلز لهون relationship هيلز لهون boundaries أيوتنا نتجرت خوينا تي positive لهون mind set كلنا يخلي الفلنيني سوزم like شدشت سكيلات ويد ما ستيبات بحيث تيوتنا apply كنقبر لهم اللي قبلنا زل المقبر challenging كوننا نايخليو مخنياتو حيزنا يلو مثلا mind set لمغرف لملوات جزء سلزد لي at least كان أبحث حد معتنا توم every positive لكون aspect ما هيوت practice بمقبر ناي هيوت تعمل فنانين هدأتن كنركب مخلنا للمتنيني channelنا أتيهم subscribe بمقبركم share بمقبركم كابل لب كمسكنكم يدلي زلوكم زخون يكون حضريتا زخون يكون ريتو please أعطينا comment below كتصف لي تقول ليهم أبلغ نتسلم الدلاو بحدش program ويدما بحدش أرسته زلكم كمتسية نلغرنا لهم معنا تسألت من كابل لب كمسكنكم يدلي سناي معتكم الله